آزمائڻ جي ڳالهه ئي ناهي. جي سائين جي منهنجا. ڳالهه هوندي آ عقيدي جي. اسان جا عقيدا مضبوط آهن. اسان جا بنياد مضبوط آهن. اسان جو الله هڪ الله. اسان جو رسول هڪ رسول. اسان جو قرآن هڪ قرآن. اسان جو مرشد به هڪ مرشد. سڀ ڪجهه سڀ ڪجهه پنهنجي پير کان، پنهنجي رهبر کان، پنهنجي مرشد کان مليو. اي حسيني غلام، در در تي وڃڻ جي ضرورت ناهي. هر شيء ڏني، دنيا به ملي، بيشڪ. ايمان به مليو، بيشڪ. نماز به آئي، بيشڪ. سيرت به بدلجي وئي، صورت به بدلجي وئي. بيشڪ. اها نظر آهي ته پنهنجي پير جي نظر. اسان گنهگارن کي، اسان گنهگارن کي نه نماز تي فخر، نه روزي تي فخر، نه حج تي فخر، فخر آهي، فخر آهي، فخر آهي ته سرڪار جي نظر تي فخر. فخر ڪندا آهيون، فخر ڪندا آهيون پنهنجي پير جي نظر تي فخر. عرض ڪيم، اي حسيني غلام، منهنجو ته اهو ئي پيغام آ. تڏهن پنهنجي مرشد ڪامل اڪمل سڀ ڪجهه ڏنو، سڀ ڪم ٺاهي ڇڏيا. ڳالهه هوندي آ عقيدي جي، سچي عقيدي، دل جي برتن کي سڌو رکڻ، سڌو رکي، سڌو ڪري، بارگاهه ۾ وڃڻ تنهنجو ڪم، ان دل واري برتن کي ڀرڻ، خدا جو قسم منهنجي مرشد جو ڪمال. پڇي جهيڙوي ميان. الله الله. قمبر واري جو اهو چهرو ٿيو. کلي نه ٿا چئو سبحان الله. دنيا گهمي ڏسو، دنيا گهمي ڏسو، اهڙو چهرو توهان کي نه ملندو. نه ملندو. اهڙي شخصيت توهان کي نه ملندي. جنهن جو اٿڻ شريعت، جنهن جو ويهڻ شريعت، جنهن جو هلڻ شريعت، جنهن جو بيان شريعت، جنهن جو اٿڻ شريعت، جنهن جي جهلڪار شريعت، جنهن جي للڪار شريعت، جنهن جو ڏسڻ شريعت. ٻيو به چوان، جنهن جو ڏسڻ مدينو، جنهن جو ڏسڻ مدينو، جنهن جو ويهڻ مدينو، جنهن جو هلڻ مدينو، جنهن جي نظر مدينو، جنهن جي ديد مدينو، اسان گنهگارن جي عيد مدينو ئي مدينو. اسان ۽ توهان جي اها ئي تمنا هوندي آهي. ديد اسان گنهگارن جي هجي، جڏهن چهري تي ديد پئي، اکيون جڏهن پنهنجي مرشد کي ڏسن، سبحان الله. اسان گنهگارن جون عيدون ٿينديون، جيڪي عيد هر جمعي تي ٿيندي، حالانڪه جمعو به عيد آ، پر مرشد جي ديد به ته عيد آ. عيد آ. جڏهن مرشد جي ديد ٿئي، نظر نظر پهچي، بگڙيل ڪم ٺهي ويندا، بگڙيل ڪم ٺهي ويندا. جڏهن ٺهي ويندا آهن ته در در وڃڻ جي ضرورت ناهي. دنيا وارو پڇي جهيڙ وي ميان. واه واه سبحان الله. پهلي ميڏي مرشد the صورت ويک ته سهي. ويک ته سهي. پڇي جهيڙ وي ميان. پهلي ميڏي مرشد the صورت ويک ته سهي. مرشد ميڏا کسيندا اي کسيندا اي لکيان تان دليان دليان. تون اڪ the دل کس ته سهي. تو ۾ اها طاقت ناهي. تو ۾ اها طاقت ناهي جو نظرن سان دلن کي کسين. هن دور ۾ نظرن سان، نگاهن سان دليون کسيون ته قمبر واري مرشد کس. الله الله. پڇي جهيڙ وي ميان. پهلي ميڏي مرشد the صورت. सीरत वेख त सही, सीरत सभई चओ वेख त सही। मुर्शिद मेॾा खसैंदा लखियां दा दिलिया, तू एक दी दिल खस त सही। मुर्शिद सानू, मुर्शिद सानू अलिफ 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 सिखाया, तू बेदा नुक्ता दस तो सही, सुभान अल्लाह, बेदा नुक्ता दस तो सही। मुर्शिद साडा वसदा हर जा, हर जा, हर जा। मुर्शिद साडा वसदा हर जा, सुभान अल्लाह, तू एक जा वस्त सही, तो की ताकत ना है। ए हजारे गुलाम, ए लखे गुलाम, पांच पीर के मुसीबत जे वक्त सनीदान रब जो कसम उते उन्हनि जो पीर पहुंची। अल्लाह ताला कुरान में इरशाद फरमाए, या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वारो, कंहिंखे सॾा, कंहिंखे खिताब, ईमान वारो। या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वारो, आमनु तकुल्लाह व कूनू मअस-सादिक़ीन, सच्चन सां गॾु रहो। सुभान अल्लाह, सच्चन जी सोहबत इख्तियार कयो। मौलाना रूम थो फरमाए, हर के ख्वाहद हम नशीनी बा खुदा, हर के ख्वाहद हम नशीनी बा खुदा, ओ नशीनद, ओ नशीनद दर हुजूर औलिया। अगर तू चाहे, मौलाना रूम तो फरमाए, तो जो कनेक्शन, तो जो वास्ता अल्लाह ताला सां जुड़ी, तो तू अल्लाह वारनि जी सोहबत में वे। वाह वाह, सुभान अल्लाह, अल्लाह जे वलियनि जी सोहबत में वे, उन्हनि जी सोहबत इख्तियार कर। अॼोकी सियासत ॾिसो था, पैसे सां माण्हुनि खे ख़रीद कनि था, पैसे सां जेसीं ताईं कोई कूड़ न ॻाल्हाईंदो, तेसीं ताईं उहो हुन मैदान कामयाब न थींदो। इन्हीअ लाइ असांजा मुर्शिद करीम सियासत खां परे आहिनि। असांजा मुर्शिद करीम फरमाईंदा, असांजो उथणो सभु चओ, चओ असांजो उथण उथण उथण, सभु चओ, असांजो उथण मदीनो, असांजो वेहण मदीनो। पर मां इहे चवंदमि, मुर्शिद करीम त फरमाईंदा, मां इहे चवंदमि, असांजे मुर्शिदनि जो उथण उथण उथण, सभु चओ, चओ असांजे मुर्शिदनि करीमनि जो उथण मदीनो, वेहण मदीनो, गुफ्तार मदीनो, रफ्तार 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 मदीनो मदीनो। लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 लब्बैक। अल्लाह ताला पंहिंजे हबीब खे हर इल्म ग़ैब जो मालिक बणायो आहे। रिवायत आहे हज़रत अनस रज़ी अल्लाह अन्हु सैयदना फारूक आज़म, इहो बि असांजो पीर आहे, इहो बि असांजो इमाम। अश-शैतान यफिर من ظل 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 عمر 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 جيڪو شيطان هوندو نه ملعون هاڻي به آهي اهو سيدنا صديق او سيدنا فاروق اعظم جي پاسي کان ڀڄي ويندو پر او هلڙا او ڍلڙا مان ته ائين ٻڌائيندم ته سيدنا فاروق اعظم ته فاروق اعظم آهي پر خدا جو قسم قبر جي پاسي کان به شيطان ڀڄي ويندو. چانهه.